ٿا ٻڌائن ڌرتيء سان گڏ نه آهيو. حالات ٿا حالات ٿا ٻڌائن ٻڌائن ڌرتيء سان گڏ نه آهيو. آهيو اسان سان گڏ پر مرضيء سان گڏ نه آهيو. ۽ ظالم سان ها ۾ ها ۽ مظلوم جي به پاسي لٽ مار ۾ به شامل قرضي سان به. هي غزل عرض آ پنهنجو مخلص صاحب هڪڙي طرح ڏني ته ڪنهن وقت تي ان تي ڪنداسين. ڄڀ ۾ لفظن کي ٽوڙي ڳالهه ٿو پوري ڪري. ڄڀ ۾ لفظن کي ٽوڙي ڳالهه ٿو پوري ڪري. دل پشوري ٿو ڪري ڇا ڳالهه اڻپوري ڪري. ڄڀ ۾ لفظن کي ٽوڙي ڳالهه ٿو پوري ڪري. دل پشوري ٿو ڪري ڇا ڳالهه اڻپوري ڪري. زندگي مقصد بنا لڳندي ڪٿي آ زندگي. زندگي مقصد بنا لڳندي ڪٿي آ زندگي آدمي ماڻي ٿو منزل راهه منصوري ڪري آدمي ماڻي ٿو منزل راهه منصوري ڪري ۽ عرض ڪيا ته شڪ ئي بنياد آهي شرڪ جو تنهن جي ڪري شڪ ئي بنياد آهي شرڪ جو تنهن جي ڪري عشق جي ٿو تند ٽوڙي هو وڃي دوري ڪري.